ہاں نا، او۔ پردیساں وچ وسن والے میرے پاکستانی، گھر دی خاطر وار دیندے نے اپنی شیر جوانی، گھر دی خاطر وار دیندے نے۔ اللہ اللہ اللہ، اللہ اللہ، اللہ اللہ اللہ، اللہ اللہ۔ ماں پیو بچے چھڈنے اوکھے، اے پردیسی چھڈدا، پچھ کدی اے کیویں سب دیاں آساں پوریاں کردا، پچھ کدی اے کیویں سب دیاں۔ کی دساں پردیسیاں بارے، کیویں گزارا کردے، اپنے گھر دے سکھ دی خاطر سو سو دکھڑے جردے، اپنے گھر دے سکھ دی خاطر۔ اللہ اللہ اللہ، اللہ اللہ، اللہ اللہ اللہ، اللہ اللہ۔ جا پردیسی مولا تینوں دیوی رزق ودھیرا، تیرے اتے رزق دے بوئے کھول دیوی رب میرا، تیرے اتے رزق دے بوئے۔ جا پردیسی رب خیر کریسی، رب تیرا رکھوالا۔ لے ہو یار ہن اللہ حافظ، روے آباد توں شالا۔ لے ہو یار ہن اللہ حافظ۔ اللہ اللہ اللہ، اللہ اللہ، اللہ اللہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ ول ہو؟ امید کرنا کہ تساں سارے ول ہوسو۔ اللہ تعالیٰ تساں ساریاں کی اپنے حفظ و امان چ رکھے۔ تساں تکنے پے او ماڑا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز قاسم عرفان نے نال۔ تے جناب، اج ولاگ لے کے آیا تساں واسطے میرپور آزاد کشمیر نے اندروں، اور تساں کی دساں کہ عید تو پہلے جڑا ہے او میرپور نے اندر کیا جا رش ہے، اور جڑے میرپور نے فیمس جڑی شاپنگ ایریاز ہن، اتھے کیا گہما گہمی ہے اج۔ اور پھر تساں کی لے کے جلساں جناب اج بن آلی روڈا پر، اس دن تساں کی جڑا نا منڈی نا وزٹ کروایا سی، لیکن اج تساں کی مختلف جگہ جڑیاں بن آلی روڈ پر دساں کہ کیڑی کیڑی جگہ جناب قربانی نے جانور جڑے او ملنے ہن۔ تے اس واسطے اج پورا ولاگ جڑا تساں تکنا ہوئے، تساں کی انشاءاللہ بہت زیادہ پسند آسی۔ تے سٹارٹ کرنے آں اج نا ولاگ۔ ہاں نا، او۔ پردیساں وچ وسن والے میرے پاکستانی، گھر دی خاطر وار دیندے نے اپنی شیر جوانی، گھر دی خاطر وار دیندے نے۔ اللہ اللہ اللہ، اللہ اللہ، اللہ اللہ اللہ، اللہ اللہ۔ ماں پیو بچے چھڈنے اوکھے، اے پردیسی چھڈدا، پچھ کدی اے کیویں سب دیاں آساں پوریاں کردا، پچھ کدی اے کیویں سب دیاں۔ کی دساں پردیسیاں بارے، کیویں گزارا کردے، اپنے گھر دے سکھ دی خاطر سو سو دکھڑے جردے، اپنے گھر دے سکھ دی خاطر۔ اللہ اللہ اللہ، اللہ اللہ، اللہ اللہ اللہ، اللہ اللہ۔ جا پردیسی مولا تینوں دیوی رزق ودھیرا، تیرے اتے رزق دے بوئے کھول دیوی رب میرا، تیرے اتے رزق دے بوئے۔ جا پردیسی رب خیر کریسی، رب تیرا رکھوالا۔ لے ہو یار ہن اللہ حافظ، روے آباد توں شالا۔ لے ہو یار ہن اللہ حافظ۔ اللہ اللہ اللہ، اللہ اللہ، اللہ اللہ اللہ، اللہ اللہ۔ وسدے رہو ہمیشہ، غم تساڈے کول نہ آون۔ ہسدے رہو ہمیشہ، غم تساڈے کول نہ آون۔ میں سلطان عتیق مسافر، کوچ اتھوں کر جانا، لے کے پیار تساڈا سجنو، ٹر جہلم نوں جانا، لے کے پیار تساڈا سجنو۔ اللہ اللہ اللہ، اللہ اللہ، اللہ اللہ اللہ، اللہ اللہ، اللہ اللہ اللہ، اللہ اللہ اللہ، اللہ اللہ۔ اے دنیا، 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 دنیا۔ مشکل پئی تے کھلیاں اکھاں پھلسی یار بڑے نے۔ مشکل پئی تے کھلیاں اکھاں پھلسی یار بڑے نے۔ اے دنیا دو رنگی، دنیا، دنیا دو رنگ، دنیا، دنیا۔ اے دنیا دو رنگی، اندروں دشمن اے تے باہروں اے سنگی، اندروں دشمن اے۔ دنیا مطلب دی، دنیا مطلب دی، دنیا مطلب دی، دنیا مطلب دی۔ کوئی او پانی وچ ام ترنا، اپنے ہی ڈنگ مارنے، بیگانہ نی کوئی غم کرنا، اپنے ہی ڈنگ مارنے، ایویں لوکاں نال کیوں لڑنا؟ ایویں لوکاں نال کیوں لڑنا؟ اے اپنے ہی دکھ دیندے نے، بیگانہ نی کوئی کچھ کرنا، اپنے ہی دکھ دیندے نے۔ دنیا مطلب دی، دنیا مطلب دی، دنیا مطلب دی، دنیا مطلب دی۔ مشکل پئی تے کھلیاں اکھاں پھلسی یار بڑے نے۔ مشکل پئی تے کھلیاں اکھاں پھلسی یار بڑے نے۔ ہاں، اے اچا نیواں بولنے نے، جنہاں کی تساں پیار کرو، یو عزت رولنے نے۔ جنہاں کی تساں پیار کرو، چنگے ٹیمے پر نال رہنے، چنگے ٹیمے پر نال رہنے۔ ماڑا ٹیم جدوں اچھنا اے، دشمناں نال بہنے، ماڑا ٹیم جدوں اچھنا۔ دنیا مطلب دی، دنیا مطلب دی، دنیا مطلب دی، دنیا مطلب دی۔ مشکل پئی تے کھلیاں اکھاں پھلسی یار بڑے نے۔ مشکل پئی تے کھلیاں اکھاں پھلسی یار بڑے نے۔ کوئی او تتی جی ہوا آئی، جنہاں نے کدے ماڑا کیتا سی، اج انہاں کی حیا آئی۔ جنہاں نے کدے ماڑا کیتا سی۔ کوئی او پانی وچ رنگ گھلنا، کوئی او پانی وچ رنگ گھلنا، جیڑا تساں وار کیتا سی، او کدے وی نہیں بھلنا، جیڑا تساں وار کیتا سی۔ دنیا مطلب دی، دنیا مطلب دی، دنیا مطلب دی، دنیا مطلب دی۔ مشکل پئی تے کھلیاں اکھاں پھلسی یار بڑے نے۔ مشکل پئی تے کھلیاں اکھاں پھلسی یار بڑے نے۔ کوئی او وگدی نہر ہووے، کوئی او وگدی نہر ہووے، کوئی او وگدی نہر ہووے، جنہاں نے ساڈا ساتھ دتا، اللہ انہاں نی خیر ہووے، جنہاں نے ساڈا ساتھ دتا۔ دنیا مطلب دی، دنیا مطلب دی، دنیا مطلب دی، دنیا مطلب دی۔ دنیا دو رنگی، دنیا، دنیا دو رنگ، دنیا، دنیا۔ اے دنیا دو رنگی، اپنے ہی ڈنگ مارنے، بیگانہ نی کوئی غم کرنا۔ اپنے ہی ڈنگ مارنے، ایویں لوکاں نال کیوں لڑنا؟ ایویں لوکاں نال کیوں لڑنا؟ اے اپنے ہی دکھ دیندے نے، بیگانہ نی کوئی کچھ کرنا۔ اپنے ہی دکھ دیندے نے۔ دنیا مطلب دی، دنیا مطلب دی، دنیا مطلب دی، دنیا مطلب دی۔ مشکل پئی تے کھلیاں اکھاں پھلسی یار بڑے نے۔ مشکل پئی تے کھلیاں اکھاں پھلسی یار بڑے نے۔ ہاں، اے اچا نیواں بولنے نے، جنہاں کی تساں پیار کرو، یو عزت رولنے نے۔ جنہاں کی تساں پیار کرو، چنگے ٹیمے پر نال رہنے، چنگے ٹیمے پر نال رہنے۔ ماڑا ٹیم جدوں اچھنا اے، دشمناں نال بہنے۔ ماڑا ٹیم جدوں اچھنا۔ دنیا مطلب دی، دنیا مطلب دی، دنیا مطلب دی، دنیا مطلب دی۔ مشکل پئی تے کھلیاں اکھاں پھلسی یار بڑے نے۔ مشکل پئی تے کھلیاں اکھاں پھلسی یار بڑے نے۔ کوئی او تتی جی ہوا آئی، جنہاں نے کدے ماڑا کیتا سی، اج انہاں کی حیا آئی۔ جنہاں نے کدے ماڑا کیتا سی، کوئی او پانی وچ رنگ گھلنا، کوئی او پانی وچ رنگ گھلنا۔ جیڑا تساں وار کیتا سی، او کدے وی نہیں بھلنا۔ جیڑا تساں وار کیتا سی۔ دنیا مطلب دی، دنیا مطلب دی، دنیا مطلب دی، دنیا مطلب دی۔ مشکل پئی تے کھلیاں اکھاں پھلسی یار بڑے نے۔ مشکل پئی تے کھلیاں اکھاں پھلسی یار بڑے نے۔ کوئی او وگدی نہر ہووے، کوئی او وگدی نہر ہووے، کوئی او وگدی نہر ہووے، جنہاں نے ساڈا ساتھ دتا، اللہ انہاں نی خیر ہووے، جنہاں نے ساڈا ساتھ دتا۔ دنیا مطلب دی، دنیا مطلب دی، دنیا مطلب دی، دنیا مطلب دی۔ مشکل پئی تے کھلیاں اکھاں پھلسی یار بڑے نے۔ جی جناب، ہن میں پہنچی آیا واں بن آلی روڈا پر، اور جیسے تساں پاسپورٹ آفس کولوں سنگوٹ آلی سائیڈ پر ٹرن ہونے ہو، تے تساں کی رستے چ بے شمار جگہ جیڑا نا قربانی نے جانور ملسن۔ کجھ جگہ پر بڑے جانور ہن، کجھ پر جناب چھوٹے جانور۔ اے تساں تکنے پے او کنارا ہوٹل ہے، اور اس نے باہر جیڑا وا کافی بڑا سٹاک ہے۔ اور تساں تکنے پے او کہ مین روڈ جیڑی ہے نا، اس نے اپروں گزرنا جیڑا او مشکل ہویا ہوا ہے۔ جس طرح کہ میں کل نے ولاگ وچ تساں کی دسیا سی کہ صرف منڈی نے اندروں تساں کی جانور نہیں ملی سکنے، بلکہ اگر تساں بن آلی روڈ پر نکلنے ہو نا، تے چترپڑی تک جیڑا وے سائیڈاں پر تساں کی مختلف قسماں نے جانور جیڑے نے او ملسن۔ اے سامنے تساں تکنے پے او پہاڑی بکرے، جیڑا اتھوں لئی کے جائی رہے نے۔ سامنے تساں تکنے پے او پہاڑی بکرے جناب، بڑے فیمس، جیڑے بہت زیادہ لوگ انہاں کی پسند کرنے۔ کافی بڑا سٹاک ہے اس جگہ پر۔ اور اے سارا تساں ویو تکنے پے او کنارا ہوٹل نے باہر۔ اور اس تو تھوڑا جہا اگے جاسو اگر تے اتھوں جیڑا نا کھاڑک آلی سائیڈ پر ڈیک جیڑا وے او جانا وے۔ بہت خوبصورت ویو۔ اور ہن اساں اگے جلساں اور تساں کی مختلف جگہاں پر جیڑا نا او اسے طرح قربانی نے جانور جیڑے او تساں کی ملسن۔ اے میں سوچیا کہ کیاں نہ تساں کی اج کمپلیٹ اس سائیڈ نا ویو کرایا جائے۔ تکنے پے تساں کچھ بندے جیڑے نے خریدی کے لئی کے جائی رہے نے اور کچھ بندے جناب بیچنے واسطے۔ تکو ہن کلا بیڑا اتھا کھلایا نے پارکے نے باہر، چنار باغ پارک ہے۔ اور اس نے باہر تساں کی تکنے پے ہو کہ جانور، اور اس تو جیسے تھوڑے جے اگے نکلسو تے اس نے روڈ نے جگہ جگہ جیڑا ہے نا مختلف قسماں نے جانور جیڑے نا تساں کی لبسن، اور اتھوں بہت خوبصورت ویو جناب منگلا ڈیم نا وی۔ ہر کسے اپنے انداز نال تکو انہاں کی بدھیا ہوئے، کچھ جگہ جناب چارہ شارہ کھانے پے اور کچھ جگہ جیڑا نا انہاں کی رسی نال بندھیا ہوئے۔ اور اے سامنے تساں تکنے پے ہو، اس جگہ پر وی جناب بیڑاں کی نوالن لگے۔ اور اس سائیڈ پر نرسری نا بہت خوبصورت جا ویو۔ اے سارا تساں نظارہ تکی رہے ہو جناب بنلی روڈ پر۔ اور باقی جیڑا نا شہر نے اندر تساں کی کسے جگہ پر وی جانور نہیں ملن لگے، لیکن جیسے تساں اگر بن آلی روڈ پر ٹچ ہونے ہو تے تساں چترپڑی تو لئی کے تے اگر تساں خالق آباد آلی سائیڈ پر اگر انٹر ہونے ہو، تساں رٹھوعہ ہریام برج آلی سائیڈ پروں، اتھوں جیڑا نا مختلف قسماں نے فارم اور ڈیرے جیڑے بنتے ہوئے ہن، اور ہر ایریے نے باہر جیڑا اپنا او اپنے انہاں جانور بننے ہن اور اتھا جناب بندے جائی رہے ہن۔ جتنی ہیوی ٹریفک ہے، او دن نے اوقات وچ اس روڈ پر گزرنی ہے۔ اور سامنے جناب ہن تساں تکنے پے ہو نفیس گارڈن جیڑا او ریسٹورنٹ ہے، اور اس نے وی بالکل سامنے جیڑا وے تساں کی قربانی نے جانور ملسن۔ اور اساں بالکل جیڑا اس نے برابر جاساں نا، تاں جیڑی سامنے جیڑا نا اے پارک آلے پارکنگ وی یوز کرنے ہونے، لیکن اس نے اندر جیڑا نا بہت بڑا ایک فارم بنتے آوے، اور اتھا جناب نا ہر قسم نے جانور ہن۔ اے تکنے پے ہو سامنے تساں۔ کل نے ولاگ وچ میں تساں کی منڈی نا وزٹ کروایا سی، اور اج تساں کی میں سارا ایریا دسی رہیا کہ تساں اگر بن آلی روڈ پر آئی جانے ہو تاں تساں کی جناب بے شمار جیڑا نا جانور ملسن۔ اور فائنلی اساں پہنچی آئے ہاں ہن جناب سنگوٹ کول، اور اس نے تو تھوڑا جا اگے جیڑا نا کل آلی منڈی جیڑی ہے نا سامنے تساں ویو کرنے پے ہو۔ تے اسے نال مکی اج نے ولاگ تو اجازت دیو۔ انشاءاللہ نیکسٹ ولاگ وچ تساں نال دوبارہ ملاقات ہوسی۔ تے تساں ساریاں کی ایڈوانس عید مبارک ماڑی طرفوں، اور جیڑے پردیسی نے انہاں نی تے اج عید ہوسی، تے او ولاگ جیڑا ماڑا تکی رہے ہوسن، تے تساں ساریاں کی ماڑی طرفوں بہوں بہوں عید مبارک۔